أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم وعلى آل سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد يا رسول الله محمد يا رسول الله شفاعت कीजिए लिल्लाह محمد يا رسول الله محمد يا رسول الله شفاعت بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد ولما تم من حمله صلى الله عليه وسلم شهران على شهر الأقوال المروية توفي بالمدينة الشريفة المنورة أبوه عبد الله وكان قد استجاب بأخوان بني عدي من الطائفة النجارية وما كسى فيهم شهرا سقيما يوانون سقمه وشقواه ولما تم من حمله على الرجع 9 أشهر قمرية وأنا للزمانية أن ينجلي عنه صدى حضرت أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحظيرة القدسية وأخذها المخاض فولدته صلى الله عليه وسلم نورا يتلأله سنا صلى الله صلى الله عليه صلى الله على محمد صلى الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيبي
السلام عليك صلوات الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام يا رسول سلام يا حبيب سلام عليك صلوات الله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يستغفر الله إن الله أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم آمين الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين اللهم صل على بدر التمام اللهم صل على نور الظلام اللهم صل على مفتاح دار السلام اللهم صل على الشفيع في جميع الأنام ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رؤوف رحيم مولا أمرار ختم شريف ميلاد شريف تلاوت درود استغفر شريف شرني صلوات تمام تا تمي الله واسط قبول منجور شمستر صابر هدي أمرار أقا مولا نور مصطفى صلى الله عليه وسلم خدمات شريف وهدي پوچھے तमाम अम्बिया कराम तमाम साहाबाए कराम नबीजिन अज़वाज मुताहरात परिवार परिजन सह आदम आलैहिस सालाम থেকে লইয়া এই পর্যন্ত যত মুমিন মুসলমান নর নারী জমিন সারিয়া গেছেন तमाम রওয়াহে পাক নিয়া সব পৌঁছে তোমার হাবিবার কুল উম্মতে মরহুম মরহুমারে মাফ ফরমাও इस ज़मीन और नाचे का नाचे जो तो औलिया कराम खुलाराम फरमाइशिन तमाम रूहे तय्यबा के साथ पहुँचे अल्लाह रागो पूरी साहब खलो रूहे तय्यबा के सवाब दिया पहुँचे रब्बुल आलमीन अमरारे माफ़ करी दे अमरार जिंदा मुर्दा माँ बाप अमरार उस्ताद पीर मुर्शिद तमाम रे माफ़ फरमाओ ई ख़त्म शरीफ शिरनी सलावत रे कबूल और मंजूर फरमाओ तुम्हार जो बंदा रिसाले स्वाब अल्लाह तुम्हार बंदा रूहे तय्यबार मध्य स्वाब के सही पहुँचे अल्लाह तुम्हार बंदार बरज़खर जिंदगी खान तुम्हें अल्लाह रहमत करम माफ़ करी दिलाइले तुम्हार बंदार दर्जात रे बुलंद करी दे या अल्लाह
কবরখানো রহমতর জরি দিয়া সয়লাভ করি দে আমরার যারার মা বাপ খবরবাসী গেছে আমরার দয়াল মাই বাপর কবরখানাই তো রহমতর যারার মা বাপ হায়াতে বাকিয়া সৈন্যে খায়াত রে দরাজ اللهم رب ارحمهما كما ربياني صغيرا روحانی جسمانی قلبی যত বিমারি আছেন तमाम রে শিফা এনায়েত ফরমাও আমরার পক্ষ থেকে অসংখ্য দুরূদ আর সালাম তোমার হাবিবের খিদমতে পৌঁছাই দাও তুমি আল্লাহর খাস দয়া মায়া দি আমরা গোলাম হলরে আবাদ করি দেও ইয়া আল্লাহ ঘরে বারে তনে মনে শান্তি দেওয়ার শান্তির ইজ্জতর জিন্দগি নসিব ফরমাও বাচ্চান গুণ তার খতনা হইছে আল্লাহ ইতারে তুমি আল্লাহ সুস্থতা দান করো ইয়া আল্লাহ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين